ٻڍڙي عورت، پٽڙو هڪڙو هوس، مڙس مري ويو. چيائون شادي ڪر، چي هاڻي ٻچو آهي، شادي ڪهڙي ڪيان، بس الله ٻچي کي خوش ڪري، مان ائين ويهي وقت گذاريندس. ٻچي کي پاليائين، نپايائين، جوان ڪيائين، پاڻ پيري اچي وئي، ٻچو جوان ٿي ويو. هاڻي امڙ دعا پئي گهري، منهنجا مولا، او منهنجا رب ڪريم، منهنجي ٻچي کي ڪنوار ملاء، اها مراد پنهنجي اکين سان ڏسان، منهنجي ٻچي جي شادي ٿئي. امڙ جي دعا گهاڻي، شادي ٿي وئي، نونهن گهر ۾ اچي وئي. چند ڏينهن گذريا ته سس نونهن جو جهيڙو شروع ٿيو. سس نونهن جو جهيڙو شروع ٿيو. زال چيو مڙس کي ته هن ڪراڙي ماء کي ڪڍ گهر مان. چي منهنجي اما آهي، مون کي پاليائين، نپايائين، هن کي ڪيئن ڪڍان؟ چي جي هن کي نٿو ڪڍين ته مان گهر ڇڏيو ٿي وڃان. هاڻ جي اچي مجبور ٿيو، هوڏو اما جيجل، هوڏو وري زال. ماء چيس، ان زال چيس، جيڪڏهن ڪراڙي ماء کي نه ڪڍندي ته مان تنهنجو گهر نه ڪنديمانء. هن ظالم ڇا ڪيو جو ٻڍڙي ماء کي وٺي وڃي هڪڙي جهنگ ۾ ڦٽي ڪري آيو. ڪکائون جهوپڙو ٺاهيائين، جيجل ماء کي جهنگ ۾ ڦٽو ڪري آيو آ. چوٿين ڏينهن، ٽئين ڏينهن ويندو آ، ماني پاڻي پهچائي ايندو آ. هوڏو امڙ جيجل ويٺي رستا نهاريندي آ ته الائي ڇو منهنجي ٻچي دير ڪئي. آخر زال کي خبر پئي ته ماء کي جهنگ ۾ ماني پهچائي ٿو اچي، سامان سيڌو پهچائي ٿو اچي. وري اچي زال جهيڙو ڪيس، او منهنجا گهر وارا، هاڻي تيسين تنهنجو گهر نه ڪنديمانء، ان ڪراڙي ماء کي ماري ان جو هيانء ڪڍي اچ. ان جي دل ڪڍي مون کي اچي ڏيکار، پوء تنهنجو گهر ڪنديمانء، نه ته مان تنهنجي گهر ۾ نه رهنديس. هن ظالم ڇا ڪيو جو خنجر تکو ڪري امڙ کي قتل ڪرڻ جي لاء، امڙ جو هيانء ڪڍڻ جي لاء جهنگ ڏي هليو آ. هوڏهون امڙ جيجل جي ديد رستي ڏي لڳي پئي آ، راهون نهاريندي ويٺي آ ته الائي ڇو منهنجي ٻچي دير ڪئي. دعائون ويٺي گهري، منهنجا مولا منهنجي ٻچي کي خوش رکجانء، الائي ڇو ٻچڙي دير ڪئي. ٽن چئن ڏينهن کان پوء هينئر جو ڏٺئين ته ٻچو اچي ٿو. ماء خوشيء ۾ نه پئي ماپي ته پٽڙو اچي رهيو آ. هي جو ظالم آيو، قريب آيو، اهو خنجر تکو ڪڍيائين. تيز ڇرو ڪڍي امڙ جي سيني ۾ هنيائين. ٻڍڙي وڃي ڪري آ. ڪرئي ڦٿڪندي ڦٿڪندي دم پرواز ٿي ويو. هاڻي ظالم ڇا ڪيو جو امڙ جي سيني کي چيريائين، هيانء ڪڍيائين، دل ڪڍيائين. هاڻي ان دل کي ڪڍي گهر ڏي موٽيو ته زال کي ڏيکاريان وڃي ته ڏاڍو خوش ٿيندي. جيڏي مهل دل امڙ جي کڻيو رستي ۾ اچي پيو، اوچتو ٿاٻو آيس، ڌڪو لڳس، ٻوٿ ڀر وڃي زمين تي ڪريو ته امڙ جي هيانء مان آواز آيو، ماء جيجل جي دل مان آواز نڪتو، او منهنجا ٻچا، رب شل توکي ڌڪن کان بچائي، رب شل توکي ڏکي ڏينهن نه ڏيکاري. او منهنجا ٻچا، توڙي مون کي ماريون ٿو وڃين، توڙي مون کي قتل ڪيون ٿو وڃين، پر جيجل امڙ وري به توکي دعائون ٿي ڏيان، رب ڪري شل منهنجا ٻچا تون سدائين سکيو هجين. اما اما آهي نه. امڙ جي دعا وٺ، انهن سان ظلم نه ڪر، پيء ماء جي بي ادبي نه ڪر، امڙ جي بي حرمتي نه ڪر، او منهنجا ادا وڏن جي عزت ڪر، اکين ۾ حياء پيدا ڪر، ادب سک، جنهن کي ادب آ انهي وٽ ايمان آ، جنهن وٽ ادب ناهي انهي وٽ ايمان به ناهي.